الحباب تمثلنا اسمها الزفلة والمرحبا يسونا الزرارة المغرب تسنات مرحبا يسونا تديان بوسا ما زبوت في لقائك زميز دراي ما زبوت في لقائك وندي دا أوفيسيال وذا بونت مورتنا أسيقي ذي فراتي تسفر سفراتي دي الوكالة أنا دي لابي أس انتا يناد إنزيني المرض لانا قلي هلكا وفير غرف اللاون هلكا بصح ما سيار النية عدخ ما أكور كثار النية فيزيك ما قلي هلكا بصح قروي الحوك نلاق الحال يخدمك نلاق الحال وما زالي ساكريفي أنكور أرزدات نسيك نقال ما تختار مي الجزائريين يبان سي فادخ من كونفرنس ناسيونال ديجا معاك ايمارنس لي زاكتور بوليتيك تمرتنا لو كاين لي زاكتور ايكونوميك باش ادا فهمت فرانت ثالث ثاني انت شكا ناني ناك بادي في دلتي قلت لي ضن تم دورت تمرتنا لا كونستيتيسيون اي فاتي في دول ونزرا اكزاكتومون شي فادي دورت كذا جداد بصح وكيد لي تم قرانين في فرانسا كاين مزبوط في لقاء دونك ايت مثل اسمها يكس الشك تورا مزبوط في لقاء الكونديدا ودافو ديت فرنغال 2019 مزبوط في اللقاء هذه قيمه كنا خمس سنين ايضا ما الى ربي يفكاس الامر امقران ذلك مثلا تمثال تبوسا شو المعنى على كونديداتور كان بوت في اللقاء شو زمان خمن ثوري كفرنت ماكلان وهني نزران فرق انا كي قال الفيديو كي قنص في الدار وكي قال نرجو الراي مزبوط في اللقاء ثورا نزرا الراي مزبوط في اللقاء شو دي قيمتي كفرنكي وداغ المهم لي كونديدا ليبر نهني داغ اشو زمان نخمن دي لي حاله امتك سلفا رحم قران هذه اللي اسك وديك مثلا احسن موسي وكذا ما غنازي الساتيت دي نكوديسي كندا سي احسن الزوف لك كما ازول سلام ازول يوغاد اسمع سي جنير كلي دوبي لالجيري اي بارتو دون الموند ثاني مير تم قراتك ما مسنا ام قران لقضاء ما غنازي الساتيت انا مقران لقضاء من دبار وكذا الجيل الجديد دي نكودي سيلزا ثمان احسن قران الزوف لك كما ازول لون ازول كما موسي ازول كي دايرين كما لان ان شاء الله انا تعدينا الساعات اللي جالسين عندي دايرين اتهمن باش يقدروا يتموتنا ناس ماش عمرات مختار وقت هذا مغرى ستيست كونديدا اللي تفرينا قد اللي كود سيتي زيرو سي عمرات مختار الزوف لك كما لا كزول دوك انا غزول ود غادي تسمقون لا نون بعد ان شاء الله اللي كنا مسا عليه جودي سي فرنسا هذا مغرى ستيست ما كلم طابو نم دبانو كافان لو دياسيل زيار تمرات ما سكريم كبير انا غمز دي ليبرتي سيل زيار دي غم هذا فدوك كيك مثلا امرات مختاره افاد فدوك خطر زراك شي فوزات كونديدا لا بريزيدونس اللي قد الحون تم زيت مثلا امر مختاره سنه بول لي حاله لا كولكت دي سينياتورين كشين ادراق لك دي البروغراميك دي البرونيكات اللي حوضك نلاق الحال مارغري لويز حنو ثنيكيا طاس لي زوبستاك دي تمثال تاكي ماش عمرات مختار نعم ناك صبغة الزير صافي تروا جور جي كومونسي ا ريونير مون كوليكتيف بور افرونتي جوستومون سيت كيستيون جو ني با دو بروبليم اكتويلمون ديتمور فما في الجزائر ما في تيزي وزو مي جو سوي كونديدا سبب باس بيان سي كو لو بريزيدون دو لا ريبوبليك ا انونسي سا كونديداتور بلوس Dans sa lettre, il compte organiser une conférence nationale. Moi, je me réjouis de cette conférence qu'il va organiser après cette élection. Je ne me présente contre personne. Je suis candidat pour apporter donc ma touche. Donc, j'ai un programme qui est très différent des autres. On réclame, comme certains le font, donc une constituante. Et pour le bien de ce pays, j'affronte cette élection avec sérénité. طرب سيرينيتي مسايت مختار هضره فوزات كونتر مزبوط في القضيه اللي تهضر كيدس اسكي فواد كونتري سادراني تو ريكونتي سي بريزونت اوفيسيالمون سي با سادان ني بالك فوزالي اون كوريشون سون سون بروغرام تاع الدروض على النيه اللي كنت كونتي بريزونتي دراي مانيك نعم مازالك فوز انسيستي فوت سور فوتر كانديداتور نو دابور جو نو مي بريزونت با كونتر بوتريقا Je me présente parce que je compte apporter quelque chose au débat, donc un débat ouvert avec le président de la République. Moi, je ne suis pas contre le président de la République, ni contre quiconque. Je suis pour l'Algérie, pour apporter quelque chose. Je veux une constituante, vous ne le pensez pas. Il y a une conférence nationale après. Donc, je ne suis ennemi avec personne. Je donne mon point de vue. Un point de vue économique, comme il le spécifie dans sa lettre, on a des choses à dire. Il y a des oligarques qui doivent dégager. Il y a on doit libérer l'initiative. Donc, je ne suis pas contre Bouteflika. Au contraire, je lui rends hommage parce que je ne peux jamais dire. J'ai soutenu Bouteflika au quatrième mandat sur la base d'un programme.
Mais je vois que son programme est très mal appliqué par l'équipe qui est autour de Bouteflika. Donc, je ne suis pas contre Bouteflika, mais laisser ces oligarques gérer le pays, un beau pays comme ça, la situation actuelle nécessite réflexion et unité avec tout le monde. Je ne peux pas accuser l'opposition, qui, certains disent qu'elle n'existe pas. Elle existe, mais elle fait de la résistance. بصح مسات مسات مختارش دنات بوكاديك هنا ترى ما الى مرت بيسك مرت بوتفليقه في الديمانيس يعني اللاعبين يخسر تيفراني فانت فان ريزولتا سي با لا بان يعني يونا ديك لا خيمانيس نزرا غادي يعدي 5 موندا نزرا لي ادمنستراسيون لي موين لي طاس ياكل هناك فاسنيس يعني ولاش دي قماره تيفراني تمرتنا جو انتينيز موقال que Bouteflika se présente, je ne suis pas contre. La Constitution, elle est là, c'est à la conscience de chacun. À partir du moment où il y a une élection, moi, je veux apporter un plus. Je veux donner mon point de vue sur la situation du pays, sur ce que le devenir de ce pays. Il est. Je ne veux pas que le peuple algérien soit... privé d'un débat sur l'élection présidentielle. Et Kinez, je tiens aussi à l'appareil présidentiel. Pacifiquement, s'il y a une conférence nationale, moi je participe et j'invite les partis d'opposition à participer. Donc même celui qui refuse cette élection, il doit participer au débat avec son point de vue, qu'il est contre la candidature de Bouteflika. Ah, c'est son point de vue. Moi je ne suis contre la candidature de personne. Okay. Je veux que les Algériens participent au débat. اسك الجزائريه الباسيول فيفر ان اوتر 5 موند اسك سي بوسيبل الجزائر تكمل هكا 5 سنين نظام بلا ما ولا سلوي تمثنا بلا ما سنسلب بلا ما هذه اللي بارتيسيب يعني مازما دينيغ لا في بوليتيك تمثنا نو جو انا مقلك انا جو بونس بوتفليقه اوكيل جو رون اوماج بور سكي لا في بور سو بيي ماس بور لا سيتياسيون ارغيغ ان دان ميم سان ميم بوتفليقه دون سان ليتر كي قال il faut réfléchir ensemble analyse économique et tout ça. C'est-à-dire, c'est à peu près un aveu d'échec sur les quatre mandats. C'est-à-dire, ils voient qu'on peut apporter plus. Donc, les gens qui s'opposent doivent se préparer et dans cette campagne électorale, faire leurs propositions et la conférence. C'est pour ça que si nous luttons pour cette Algérie libre qui doit rester debout, il a recouru une bien à Maurice pour construire ce pays. Donc, je participe au débat d'abord. J'ai un programme qui est disponible un peu partout dans ma page Facebook notamment. Je ne propose pas ce que propose un autre candidat, à mon avis. Je propose ce que, par exemple, je veux que les gens qui se disent opposants à l'extérieur du pays, Ahmed Farhat Mahnir, Ahmed Abbas Madani, Ahmed Hicham Abboud, il a fait des chemins. Il a fait des chemins, par contre, pacifiquement, et puis c'est au peuple de choisir. Ce n'est pas à la police, mais à la justice. De choisir à partir du moment où quelqu'un fait des propositions pour une Algérie, à qui il souhaite bien, il a qu'à dire hasard, il a dit hasard. Et en plus, on ne peut pas les empêcher du moment qu'il y a des morts à Varane, il y a des morts à Varane. Sauf en France, il y a le coup, il y a quoi dans l'armée. Je vois le coup, c'est quoi dans l'armée, il y a quoi dans l'armée, il y a quoi dans l'armée, il y a quoi dans la justice. Il y a la liberté d'expression au sens propre du mot. طبعا صحيت يعطيك صحه مثلا عمرت مختار مثلنا وكستان كونديدا دي فرنكا دي الحوني دي الكودي سيتي زوج تنمير تام قراتك ما ماس حسن موسي اكزميز در راي مزبوط في القاد اللي كنا نوتر 5 سنين نيما نهضر عن الجيريا بو سورفيفر 5 سنين هناك با دونك انكور اون فوا زول فلو لي الكلي اي بي جو ديري ازول لي لي زافيتي هناك D'emblée, je répondrai à notre ami Omar Aït Mokhtar. Je lui dirai bienvenue au club des perdants. Je le lui dirai, je lui dirai de nouveau à Salim. Et puis, je déplore le fait qu'il ait dit. Déjà, il se voue vaincu en disant je me réjouis de la conférence nationale inclusive que projette Bouteflika après son élection. Indirectement, il voit donc ce président Bouteflika déjà élu. Je ne vois pas donc l'utilité X dans Y à d'y présenter à Sagui. Moi, je dirais que personnellement, dans le monde entier, où il y a l'air à Bouteflika en personne, il présentait de la candidature Inès.
bien que l'on soit en opposition avec ce que disait la Constitution et son état de santé, je dirais que c'est le plus grand cadeau empoisonné qu'offrent donc les tenants du pouvoir au peuple algérien. Plus que ça, c'est le mépris, je dirais même l'exclusion du peuple qui est annoncé à la coupole. Il n'y a pas, Salim, il n'y a pas de semblable situation dans le monde sur le triple plan économique, politique et social que ce qui se passe. C'est une comparaison. C'est tout simplement une annihilation, c'est une annihilation à Salim de la société et de l'État. Ajouté au mauvais classement à Yoko, collectionné de la part de la quasi-totalité des ONG, tel que c'est un chaos. On parle de corruption qui bat son plein, du transfert illicite de devises, je suis un petit peu sorti de la question, d'un dinar sans valeur, d'une industrie moribonde, d'un taux de chômage galopant, un déficit économique sans commune mesure à Salim, et maintenant, comme dit le grand chanteur français, le plus grave, le plus amoral, le plus abject, je dirais qu'il est le plus abject, c'est qu'on a pris la décision la plus grave, la plus mauvaise, je dirais même la plus catastrophique, d'élire un cadre portant la photo d'un homme complètement fini à la tête d'un pays qui, pourtant, à Salim, n'a été libéré qu'après de lourds et je dirais, insupportables sacrifices. Voilà, cher Dinir, par rapport à ce qu'on a annoncé, parce que Bouteflika, nous ne l'avons pas vu, ou c'est un des choudinats, un grand journal, Blik, les tenants du pouvoir, les quatre partis de la coalition, notamment le FLN, Akhkaran, donc moi je dirais, je l'avais dit, Bouteflika est président de la République, Bouteflika sera enterré président de la République algérienne. Est-ce qu'il y a réellement République? Ça se discute aussi. Très bien. Voilà. عاد نغالة مسدقة كما في ناس مسدقة دغالة كن كم كذي نعنى. كم اسم قرآن خضار تيك تنا تيك سهم مثل هذا الساعة. وكذي أي كم تنا مقرآن يعني دبورة ثم غنين على بوزيشن الجيل الجديد. Devant lui, il y a c'est un effet accompli, hein, qui parle de Bouteflika. Malgré ça, il y a des gens qui disent que la pièce est de Safran, mais ça, il y a des gens qui disent que la pièce est de Safran. Oui. Alors, je vais vous dire que c'est un choc national. Il y a des gens qui disent que la pièce est de Safran, mais il y a des gens qui disent que la pièce est de Safran, mais il y a des gens qui disent que la pièce est de Safran, mais il y a des gens qui disent que la يعني صخر ضاعن كملك يعني أين يبغون زوجود أين يبحث وجود باللي صمح قرانة صم قرانة من كل ضاعن كل سكاب الجيل الجديد النسيت ويجيم أسلوية جين تموت يعني مين يده جن كل شيء ما يعني في نوم ترس في باع بس يتقرعان النظام كنا كثر قرذاز مين ويجيم نوتنين كفن يعني قول زيرين كيفن جنيف زيرين نيف زيريت ويجين مرض صوب الحال اللي رمينا يعني نيف النغ سلسلة القاعة انشتاقين يبغى ديني بالليل ويجين وتوخرنا لأن كنا الناس تقول ليش قلتنا يدنا النار جزاقين إنك أزمتاغ سيغ لطران نكينين حواجاغ دي فينيراي بريزيدانسيال مين نعج مين لفينير نكون نوقف انسيورا دار الوقت فما غلط انت يعني سي دي فينيراي جي بي ترى مادنا أو ترى يعني أستينا كي خبر من نمكي توجد إن يعني العام ما أنا غزود وكنا دي قبل أيني قبل لا العقل يعني للنونسانس de cette candidature fantôme زمان جيني كان يوم مجهد سجل عرض مقرأ يوم مجهد باب الواد يعني إجلان
يعني لا زون اوتونوم دالجين ينادوا العائلة يعني ظلينا في قبة اللي يعني الجزائر تمنعت ينادوا العرس مكتيدة اللي طرز من 1958 اسمها كني كي دي روح دي جول اسمها كني كي يدمج معني يدمج معني يعني الجزائريين سد راعي يدمج الجزائريين طق كل ثمان ايوا كني كي يعني ابشع ذن دي جول ايوا كني كي ابشلين يوم سيدو جول نكون انا الساعه يعني انا سي نطر فورم ما يفيدني مجاهد مثل انا كي مثل انا قرحني مع ناس باللي مكتاد اما كان ويدا كي ويجي فانتيتو ران تموت ويجي يوكرن يعني اول فدود الجزائريين ويجي مكتاد مجاهد اما كان كي لي كولونيا ففرنسا فرنسا ما زالت تود من نظام تود من يعني نويجي كاين الوحوش كاين يقزمن يكسرشن قصون يعني يكتب تحنا كت شوية في العرب قرائح ولا وفر غير هذا شادي نغسل يعني كاجي ترى ما تنعفرت سرتيت على خطر مصري سرتيت اوني يعني dans une situation de non politique يعني قال vraiment ne pas la cinquième dimension ne pas يعني مثلين عند تمثلت بعد مثلين كخطر مارس لا شيء يقرا الكسيون بوتفليقة كل شيء رشان حميدة لاعب حميدة في دار حميدة يعني ما هذا سيد لي من نيجيريين وبين عندنا سعدين سي ان باساج اون فورس بين كان تورا نكون اللي راس موجوده في الجزائر نار ابريل 19 ابريل ما ردنا خير باش ردنا فدنا اما كني كيما ونبو جلال الساعه قيم ار زيرو دونك تورا نكون الدنيا كان هات ويكين ما يقولكش طاح الجزائري ما يقولكش طاح نتي الجزائري اسي ولنا مازال سكان بلد جديد وجيت سكان ويجي يبغانا سكين يعني يعني اختار تاجي انا 18 فبراير دي دون ما الا كان ثلاث علاقة ادو خران ادو لي منو ندو مثلا سندي كبار النظام اللي قداش مستفيد ام كراخر من ايوا كني كي انقاذ يعني ستطن با كونتر لالجيري خاطر لالجيري بالظلمة توزر طلب يا طلب يا سي سي مثلا مقرا الخضر قم كوكي دو غالا غوكي مس علي جودي مرحبا سيسك ما عطيك صامت لهذا سيكودي نزول نزول ودي سمحتي شنو نزول يا دكتور مقران بس هاد جودي كي قال مس مقران سنا طون تان كونت الجيري يعني كان ستون كاتاستروف بور الجيري وقرانا دون لو نون بوليتيك دون لا فيكسيون تم سيتيكي سيكيمون دا ولا قرنو هذا الكازي كلا قاندي الوقت كين سادي تفراتين سي سفهمو يعني في كذا تاس لي بوان لا ريكونسيناسيون ناسيونال لكن كيس خصاون الفتنه انك ليكونومي انك خما دي شونتين مقارنه يعني انا تادم سات ولا الاست واس لوتوروت يخم في كاي الجزائريه يعني في كذا هذا دفت مازيغ انك يدير كيني دي الوقت ويفكي ازاليت مازيغ دي تمرت النار يهضر دف في لا سونتينيس انك صح هلكا على كل حال وقف في الغاله في الجزائريين بصح سيغنيه سيغا سيرم باش تقما تمرتي وانكور بلوس دونك قال لي دقيقه 5 سنين يظن اسكي يا با اون اكزاجيراسيون غير مسات 55 كوموند سي اون كاتاستروف بور لالجيري نو يي با دي اكزاجيراسيون اي نيك ذا نو غيس اس اس مورسي وشطار اذا كدي نيك ذا سيرس خدمه اس مورسي وشطار دونك لا كان دا نو الخير ام قران لك مازال الخير ام قران رزدات يبغى يخمن ان كونسي زب زب سي سليم زرا يكيس لي كسوا ولا خطر صور ما دي حضر يوند المجلس خمسة سقوس ودي حضر راه خمسة سقوس نزرا هذا الشيء قدر ندي سمو فيك الزرون لا كوربسيون الباطل سمو سوغال سمو تنكرو ولا دي الفريق سمو انا زفني زفني ما نهضر في الاثيوبيين غلا الصومالي وغلا جدات نغزوار انت تمو سمر كنتي سوال يا روسا هذا شي خدم باش كني سيمشي اللي كتخلق ليكونومي حاجه ولا ديني ديفكار ولا دي البترول كزرن توخرنت دول لا كوربسيون وغنزدفنا المغرب وغنزدف مورا ني لي بلو لا كولومبي لي بلو بوري نسيت كني بنا لا كوربسيون سورا وكني شي داكور بك دكتور مقران سي تان اتونتا سي كين فيولونس اي سوا خدمنا في الشعب الجزائري الشعب الجزائري ودي بولا الحال هذا يقبل
اللي قبل على خاطر اتصين تصغر في زيمبابوي يعني في روبير موغابي اتصين تصغر في تونس في الحبيب بورقيبه في لوسيا فوربي يعني مانيش افي لما انا يحييك الحي وقيم قاريش الجيتي كونسيون ولقينا غورنا ونزرى راه ميم با كيفاش كيبروف بلا ركاز لي كونسيون يهزرد زعما تشرى يبرزونتي تشرى السيرتيفيكا ميديكال يا ودي دونك وتساعد شو وتساعد شو ايزون كري ان فيد ايزون تيراسي ايزون تيراسي سيجيرون دوني رمي غود تجينا انا ديال لوبوزيسيون وان غانت وان نفانت وو غانت دونك ينجرس ينجرس وفريد انا خصوصا تورا غتخسر ملي كان سلام واحد يحيى الناس تنطو في ايوا ركاز يسخسر اف تجلا غاتمصب نسمى في تجيل ساك يموت ما يموت ساك في تجيل صح بصح عدى عليه عدى عليه عدى عليه ما سي جودي انا ولا كيا نعم نولي ظلي نتولي الفوتو ساكيا في الميتينغ نخرى من هذا الليلة فانا أنا 20 في الجزائريين دين مزيان أنا تلاوين أنا يرقازين أنا مغارن أنا يمشطاح يعني وقد قيس على البزنط لا بوبيلاسيون يعني شوف اش حالي قلن دي لا كوبولاسي السالي مش حالي قلن لعبة دي لا كوبولاسي نونا في سيرموني قريب 20,000 20,000 ذا شوف 20,000 50,000 ذي 40 مليون الى كان زرب باللي نقول له فلا لو ران دي تاج ولكن مره دي زرب بوينت ني دنا وفكان فكان 500,000 وفكان سنا ساندويتش وزرا راه ميم با ناس جيت باش نسند الشعب الجزائري وزرينا راه ميم با يعني ما سي جودي ترى ما سي جودي انا الشعب قبات اتي دار ساندويتش ناس اتي دار 500,000 ناتي دوض بلا ما يزرا يعني اسمح لي بصح ما قلنا عن رقم الشعب كي ثورا نكون ياس الشعب لا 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 اي سون تران جوستمون دابيزي دي فابل الى قنزر جوستمون دابور سنيكرن سنيكرن لاكول سكون شارك لاكول تزورا في السنين الحيف ديال الفيد لا مانيبيلاسيون بوينات الشبرنا كاينين يمال نغار الدوله ايكوت ما شفتيو ال 200,000 ولا 500,000 جينا تروح تحوس داروينا فاش نخلص طونسبور فاش نخلص القوس تروح هذه وهران غير الجزائر 10 تروحوا دارا فارغين الشغل وصرينا راه ميم با شوار دروحا محسوب وقدني يا عمر لصال روح نتقنع بوتفليقه حوايج الزرده خذ من الزرده نولا مشيت للكيز نمشي الجرح انا مشيت نعم في القوت نمشي مش اصلا ما دواكي الشعب الجزائر تسيق الشعر بيضغا فهم ذاك طربي طربي قم كان ما موقيلش انا تسيق الشعر بيضغا ما موقيلش الشعب الجزائر اسي زمرنا داوين زمرنا السوف غن نفسو مليون غروينات يرويذ يتشان يرويذ يمدفكان يرويذ يوغن يرويذ يمرقمن يرويذ يصدمعن يرويذ يمس سبحان وزيد حبس وتخناناش هاد جاردا الساكي كومبري جاردا يظلم ميك ديونا اثنين الديبيتي نيان اسمي ستورا ميسي بسيني اسمي ستورا ميسي سيبي نيان ميك دينا يكومبري لو بوبل لما انا تريسيتي بلي ماشي دوا كي الشعب الجزائر ماشي لي كورومبيني نغد العباد اللي داس النيه اللي يدبوين الى كان الزرب لي لالجيري بروفوند لالجيري بروفوند تحزن لالجيري بروفوند اللي تيميليي اللي بليسي اللي بيزي والزمره ديال الموحد تاكي سيتي فيولونس باش تاكي سيتي انسولتي لانتيليجونس ذا الرجمات يتجرى ولان الجزائر دي فكنا مليون ظن نفسه مليون بناس الشاهد لا تتسندز دي السنو ثمورة الشهيد دي السنو ذي فحليين ذا كاذ يسعان في الساس يسعان تسمين غفيسة الساقي نوغال دي الزمارن نوغال أعبي ذلك ضرب هذا ذلك ضرب الشيطان وانتو كا إلا كان ضرب اليوم ماشي لا كوب زمرنا شهر نمام الاستاد من 5 جويي زمرنا داوين 200 زمرنا داوين ماشي دوا كي الشعب الجزائر ماشي تينا غيتي حتى خاطر الزراد هي كي مره الزرد كي مره ما على جودة اول امس على جودة سمعت على جودة ولا قيد سمكتايا ولا هذه اللي 80 ديسيمي الوطنيه هذا دا بوليتيسيان غرض هذا الشعب يعني ثلاثه هضره
تي سير ماشي وكيد الشعب نا فينالمون فيه مالا الشعباكين فيه مالا شو كبغى الشعباكي نو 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 مقل الا كنجر بلي الشعب يفهم الشعب يزرع اللي انا كيف دي دان زنا دان داروا حنا في كناس 500 درهم شنا الساندويتشز كان زبوط تيكون تربوت في اللقاء فهمتنا غير لا الا كنجر بلي الزرده ساكن حوايجنا الزرده حوايجنا تفقنا بلي بوتفليقه يا كيني يحمليه الشعب بوتفليقه يا كيني كيخدم هذه الشهد الفلاس لا نشتاقين بوينات خدامين يقلان يقلان ليسونسيين لا نشتاقين لي زاسوسياسيون يميكسن لاكريمون لا نشتاقين يمسجرنا ننزل لي ميليتون يضرنا غا الحبس لا نشتاقين لي بارتي يميوغي ناس نفكين لاكريمون لا نشتاقي قرمصيني تمتساسن ديال البحار لا نشتاقي مزال راه يخدم انت مخنق في ايمان نسنا راه نقني ما ننسان الى قنزر بلي تي والعارين مرة غادي الشاهد غادي الشاهد راه بوتفليقه بوتفليقه يبدا سوين نديري السكر ذا الى ايتي كونداني بار لا جوستيس الجيريان اتلي ختم هذه الشم دون لا بوبيل دو بونيس دو ليستوار ما زبل التاريخ على خطر ويزمر على ديك الخف الشعب الجزائر بس انت تاع دو غاروز يعني بس على جدي ولاش الفوت سي لادمينستراسيون كي موبيليزي باش تفك لي فوار ويرك زاكيني سي لارمي سي لا ديكتاتور سي تان فورسينغ سي تان كو ديتا كونتر لو بوبل طرب بيان قيم كاو كودي جي ديتا دوغرا يعني كما حسن موسى اش دي قيم ثورا يعني اش دي قيم يعني فاس المعارضه يا كين على سوسيتي سيفين او كاليسان ايكوانكم كول الجيري لي اون دونجي ما تكمل هكاك يعني دو نحملو كل الجزائر واش انت كارهن وكاليت وانكم كول اون دونجي شو زعما نخمر شو كلك فاس نسوتراك Oui, effectivement. C'est vrai que chaque année, j'ai écouté un peu l'intervention de mes collègues à Théom Saha. Et puis moi, je dirais, oui, nous sommes, notre ami Lahdram Koran, nous sommes dans une situation de non-politique. Je répondrai à ta question, Salim, hein, je reviendrai. Alors, la situation de non-politique, c'est vrai. Mais plus qu'un attentat, la reconduction de Bouteflika, le cinquième mandat, c'est plus qu'un attentat, plus qu'un faux barrage, plus qu'une violence, notre ami Ali et Judy. Je dirais même que c'est un détournement. On parle du détournement des lignes publiques. Moi, je dirais que c'est le détournement de toute l'Algérie. C'est le détournement de toute l'Algérie au profit des tenants du pouvoir. Donc, l'Algérie au profit de Sen. Ils veulent faire de l'Algérie un État privé, une république. Enfin, une république privée, inethnique. Le reste, le peuple n'est pas considéré, il est exclu. Il est exclu et il a été tout le temps exclu en tout cas. Mais je ne sais pas si je suis un peuple, je suis un peuple qui a été exclu. Je suis un peuple qui a été exclu. Il y a 20 000 fois dans le Varra. Il y a des gens qui ont été exclu. Stade Sivril, qui a été exclu. Il y a 5 000 fois dans le Varra. Il y a 5 000 fois dans le Varra. Il y a 1 million de Zériens. Il y a des gens qui ont été exclu. Il y a des gens qui ont été exclu. Il y a des gens qui ont été finalement, il y a des gens qui ont été زين وكل شطرين ساعة مغني النظام ولا نبوت في قبلك يصلح ذي الوقت هاجي وفنا ريو نخيريس وي جي كري لا باج فيسبوك كينو ليفر اي بوليتيسيان اريتي دو بيكوتي او دو غلوسوني كوم دي بول جي دي لو بوبل فا بارلي نو سي فو سليم سي سي اون كاستيون على كل حاجه شيني فوز ات ان جورناليست فو بوزي لا كاستيون مو جو ريبون si vous croyez que la coupole, que ça va attacher 1000 figlins dans la coupole, dans la 29, dans la 35, il y avait à peine 10 000 personnes avec la coupole, si vous pensez que c'est celui-là le peuple algérien, on se gourre, on se trompe. Eh bien, prouve-le, Vakina, prouve-le. Il y a les partenaires de Netsofana, il y a les partenaires d'opposition qui sont contre. Il y a Netsofana, 29, il y a. Oui, je suis d'accord avec l'idée. Encore une fois, là, on mettra. On va revenir pour parler de l'opposition. Voilà la loi de l'opposition. C'est vraiment l'opposition, effectivement, elle n'a pas fait un égard à l'opposition. Néret de tout le temps, à chaque fois que j'interviens à Rouen, j'ai dit que le pouvoir dit que la démocratie, c'est facile, c'est qu'il n'y a des heures qui je vous ouvre les salles, n'a fait ce que vous voulez, n'a rien à la politique algérienne, à l'économie algérienne. Il appartient à chacun des leaders politiques. Malheureusement, nous avons aujourd'hui 70 parti politique algérien, comme si nous avions 60 programmes politiques et économiques, on ne les a pas, c'est faux. On n'a pas su aller à des groupes homogènes, on a 4 partis
gros parti en Algérie. Oui, c'est beaucoup l'art, oui, c'est contrarié, oui, etc., etc. Donc, il faut lutter. Il faut lutter. On n'a pas besoin de demander à l'armée de venir nous aider comme l'a fait Macri à un moment donné, d'appeler la police, de supplier Bouteflika, le pauvre algérien, non. Tu as un agrément, tu l'utilises. On ne peut pas. Moi, je ne peux pas. Moi, je ne suis qu'un citoyen algérien. Je suis touché. Je suis effectivement blessé au fond de moi-même par rapport à tout ce qui se passe. Mais je n'ai pas la latitude de dire au peuple algérien « Dazka ». Effectivement, d'ailleurs, ça descend de plus en plus les niveaux de nos partis politiques. Ce qu'on avait il y a 10 ans, il y a 15 ans, était meilleur aujourd'hui. C'est vrai, les grands leaders, les militants, les intellectuels, les partis, c'est que les partis nous ont CD. Tu utilises l'agrément comme un registre de commerce, c'est achiniste, ils vivent avec cela. Ils placent des amis, de la famille au sommet, un point, c'est tout. Mais, soit vous, il y a un ou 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 il ce n'est pas fini, on vient d'annoncer, je dis bien « on », je ne dis pas Bouteflika a annoncé sa candidature, les tenants du pouvoir l'ont annoncé, mais le peuple n'a pas encore dit son dernier mot. On est en train, effectivement, malheureusement, l'opposition, des embûches, c'est vrai qu'il y a Drenasagui, les leaders politiques, mais viens sur la scène, tu vas voir comment on nous ferme les portes, comment on nous bloque, comment on ne nous laisse pas travailler. Je suis d'accord, mais tu dois trouver les voies et moyens pour passer outre tous ces obstacles-là. Sinon, rentre en agrément et vas-y chez toi. Le peuple n'a pas dit son dernier mot, il le dira. Il le dira au moment voulu, au moment venu. Ça fait un an et demi, deux ans et demi, c'est un mandat, oui. Il n'y a pas un autre. Sauf que, ces gens-là, qui ont reconduit encore une fois une personne, un homme qui n'existe pas, avec tous mes respects au président Bouteflika, qui est actuellement président le 18 avril, je le respecte, mais si le 18 avril de Saouen, ou le Chergaz, le cadre Gillan, Argazimous, vivant, donc, Chab Mazel Dinara Wallis, il n'est pas trop tard de Chab Dinara Wallis. Très bien, Chab Mazel Dinara Wallis, c'est Moussi Madabir, c'est le Chab Kachnahar, mais il y a le Halat Kim Kakoudina, avec Massim Kran Lakhdar, ça c'est maintenant, il y a un Kakit Khak Tsam Sibalek Ksashuya. Que sur la position à droite, vous n'avez un petit dîner aux joueurs, une étude aux joueurs, une loi. Est-ce que vous ne devez pas tromper de société? Est-ce que le discours ne vise pas le peuple algérien? Ce n'est qu'à tout là, peut-être que nous sommes une utopie vers l'Algérie. Un petit carnet là. Mais ce qu'on a là. وقتاش بيضرب يروح مس مقران خضار مالوريزمون دوغا لا غورس ان شاء الله كانت تتفنت مثلنا مس علي جودي يعني كتشيني اكي قار مس حسن موسى كي قال الشعب مزيو دي هضر علي الجزائريين مزيو كان راول نسون يعني مد كان راول نسون ثورا كاذي الوقت كي من زمان هضرني الجزائريين سي علي جودي الشعب اكسلس لي زانسترومون ديكسبرسيون دو لوت ماذا قلنا تكسر تيدو كليوين تكسر لي زو ان جي تكسر السنديكا تكسر تانستريمونتاليزي لا جوستيس تمونوبوليزي لي ميديا باش تجيب الشعب تجيب الشعب البحر نص بغيضة ديالي السادرار اما كيخدمن ونكثر فانديس الي ميليتون الفيس ولي متن سادرار اما كيخدمن 63 الي ميليتون ديال الفيس ولي متن سادرار لا يكيفغان باسكو لو سيل جهدن ديال لا فيولونس بغان جستمون ادارين باش كني نستخدمن اين نوما نستخدمن دونك الشعب العام يفو دير لا رياليتي ميم الفوت اللي عدان ودي برب وتفليقين كلي دلاني بوت دير الكسوف الحسابات اللي كسوف الحسابات اللي سي تان طول اللي كسوف اجدو زغروف الشعب يغون فان الفوت يغون فان زافو يغون فبوت فليقا ويسروح راه يفوطير فرنسا كل يوم شي كيدارو البوط
السؤال مثلا يبوز بالعيز، بالعيز اذا حبيبي اسمي قلا دي المينيستر دي زافر ترونجير دي زمان بومدين تمور فيس مثل مسال مغنيه يرث دي الوزير 20 فردان اللي تي مينيستر مينيستر لا جوستيس يخافك الدوني يبوز يرث بريزيدون دو كونسي كونستيتيسيونيل هكان كل شيء هكان كل شيء بدا الطفل ران الشلال بون دامارا بون دغول وقاذني مره يدي معوق الشعب الجزائري يبوثني دونك ماشي ذي الجهد سي با كود فورس علاش تصفر الشعب هذه فوتين في عمار بن يونس هذه فوتين في عمار ولا ما كره يخدمنا بريده شي كواسه ثاني اي شفله يتهدوا راه ثقم تيار راه غليت مازال ضبطنا في الواف فلان يجزر الجيران هذا تستنكروا في القاهر بي ضبطنا في الويران دي ديرو لنسيش الرومان الويران دي اللي كيسامبوليز لا كوربسيون لا فيولونس يجرانا الرو الحلال اللي هو كادر تمر في النقرف ذا تلافيك ذكر ويحيى غير الحبس كيف يضبط الشاب ما ماشي الدرع ما ماشي لا فيولونس ما ماشي في كركس اللي استخدم من الفقد الشن لادمينستراسيون باسكو لادمينستراسيون بدو تسد دي الشيف الدايره السكرتير جينيرال لي زابيسي لي جدارميين غير بوليسون غير لادمينستراسيون مره ظن باللي نزريك امشي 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 تسيت بورين يصديق الفوت امشي كيس دار الفوت داخل الكازيرنات اللي كور كونستيتيوي اشتكي مره ان جارو ذي الشعب الجزائري في ديني تيكيني تيكير كاش تيخلانا الشيء دونك الى قنزر باللي ايناش محمد يحيى فوس فوس نيلان ديلم هذه غلا دار في نيفشكي الى قنزر باللي لا لوت ني باسيفيك الغشير قولنا قولنا البحر في السفن ادو غالن اد النقلابن غا في البوفوار اد النقلابن اشي كتو غا الحال لا فيولونس ماشي دو كيتسي اتسي دي السبن يتسيدي خدمن يتسيدي هكان يتسيدي هكان وكل زين كراديونس باش كنا نطرق تيم سليمان الشعل ماشي هو اللي يقرقن يس ذاك ذو الشعب زوالي يقرقن تربي الشعب مازال راه ديالو ثما بودا تربي اين يفغون يلي في السبون فغان في كنتيد وزمر راه ديالو ثما بودا الشعب اونكور هذه سيبورتي ان سانكيام موندا بنات كيون كل شيء كثير كسر والي طلب بيان طلب بيان اللي كل شيء استعوذ انا ما لقيتش مشروع تنمير تيك ماس على جودي تنمير ثم قرات وكذا ما كيدنا هذا ما غنا زاتي ديدنا كل شيء فرنسا اش بيد ضربي انا اتقن يغال يغنى هذيك مثلا مقرا نقدر اسم قرات صدا كثرة في العاقل ما في العاقل ربي اسمح لي اسكني انا زمان على الخيط اسم قرا يعني امكن سقسي كي تسقسي اسكني انا على بالك سقسي يقصح شويه vous pensez pas comme quoi vous êtes trompé de société, discours nous ne concerne pas les Algériens, c'est à tout le cas, les Algériens, nous allons tenir les Achirines, les Figurines, les meetings, les Falan. Qu'est-ce que vous avez dit? Je vous ai dit, on ne s'est jamais trompé de société, on fait corps avec notre peuple, mais il y a une trace vaine. هاس الوان نو كابان جيل جديد هاس ديون جاليس الوان ما بوت قرغات نتاع لو سول ايدي ايدي كتبنا ايدي ايدي وران تكتاس اندا ايدي مثلا يكون تي الجزائري بلا سوسيتي الجزائريان اد نحضر داني الا انا وطانا فين تعيشين في سبيوينينس اي غادي نتصوب على مين لي حالا تموت لي حالا تقدس ولا نشتاقي دونك نكون هنا اكل قضيش النار واسمي بنخلق كذا النار نكون فرا دو وجود النغاطة صغ دي قارن كون من خدم مالان للشواجي ميديا تيكو تخدم مالان للميتين كوني نفروحو على الوجود نروح على القهاوي نروح على سودان يعني نخرج دوك في موران حسن كيني فرس كده سلوان يعني نوكب أن عمس طفيان جلالي دوك في موران يعني كارانتو ولاية نكرزيتي دما هاتي دينا عايز اسمع للحاسيد نوضع طلب يعني سي مقام مثلا قران مك دينا كين يعني كادراك فو كيفن اكسبيس ما كادراف لا ريسبونسابيلتي دو لوبوزيسيون خاطر مك دينا شاش هاك تيكت لالجيري افري دا كده بريدي سوفاغ نارس تين كاتاستروفي لالجيري كون حملو كل تمور تنام كي دينيض يعني تورا افون لا كونديداتور بوتفليقة تورا ابر لا كونديداتور بالاكستان اوتر سيناريو كنو يساول ميلي كونديداتور دو روتيرين لو كونديدات اسكي يان بوسيبيليتي دا كونديدات دو كونسونسوس بالاك يمكن يقال جنب جبل الله
اي فريمون سمعي اوزمي انت الكونديدا دو كونسنسيس مالا في ليفا قلنا له سيرتي يتوغلق المو صعيب علي كارونتي ما تقول عليه باللي يقدر شنو كون الدوله يقدر شنو دا هو يجي بنو اثنين غيديه كان في فلانين اجين غيمين تسمينتي فلانين يعني من زوم بوسه يا ما سكر يعني انت فلانين يعني دي ديبي لوبيراسيون من لافا يمكن بغات اي غار مي اتصا خطر يمد نقاره يا غار ام كتوره من كذا لكن مثلا يبدا 20000 من العباد يبيت نادي تشميت داخل الحبس القران لا كوبال كل واحد في سبات القطن وكذب ان انا قال كان باللي كبراكي سيت انا باراي سيت يستخدم من يعني لي موان دولا يستخدم من لي براتيك ستالينيان باسكو تقول الغاشير يخدمين ثمان سنين ويلي تاعنا يعني لي نوفو زومبلوايير تساوي انت تسد العام العسكره تلاقى تذكر الداير باش راني داوينا اللي سمعت يعني العام مع مين غيني بغا جينير باللي تاسس بي بوكدود نعرف فات يفاقي يعني غنمشي تزود مثالين فين فورم دو ريزيستونس باللي غنمشي ساجين غير مزيان سيرتو في لي ريزو سوسيو يولا لي قلعوني الدونيت يغون زان هذا بويا جي مي فيرانتيك هذا بويا يعني اكدود انه غير حرش ويبغى راه اللي غالي قلعني مدافو ان دار على السيو ظل رمي يبوس لا بوبيلاسيون على فيولونس دان شكي تحوس انه هنا يلسر مع شاك فوا تحوس هنا ما لا خدم لي براتيك لا بروفوكاسيون ما تقولي راه انسان انسان ما تقولي راه اللي خدم لنا كاتني وكني كيما يعني التلفون جدود وكنا في السكرين باش كني كيما هذه رغم على كاينين عتان جدود كيما وشفنا لا لا شي سوق جدود ويحمي لنا تا موتاجي يخدم كاين مرضي انا شتاكي خطير لو كوني كان تورا سي كازارين يعني انت من قال لوبوزيسيون صحيح نبدا تقتينيك بصح ما دام الساعه اوفيسياليزي الناس باللي الى السانكيام موندان كوني غادي الناس نكوني اون سكيرا اون قبلها تاكي يعني اون سوسومالا يعني اون فابرون لا ريسبونسابيليتي في السنات من ناد نستولد في انتيك اي كفراني يركز الحرمة ويجيني يبغانا تسكين من ناس يا ما تحمل متى موتاكي ما تبغى من الخير موتاكي ما تبغى ما دار مني في وزارية في لا قد جبل ميمانيون وسكي مالا يعني يتخنى نستمتاكي ان دار يستولد متى موتا يعني نتاكي نديري في السنات نسوال ايوا كان ما الا كان نكون لنا سيدي لنا سيدو وتروي النار نقول لي ماذا بينا غير 100 جرير كل طيب على نار الكس اني ريفور كون طيب على نار نكون اون اوفير ا تو لي ديبا اون غالي قاري من النار اون القرار نكون اير لوبوزيسيون نكون نواقي غلا دواقي ارباح نكون نسوال ايوا كيميكي اني لي ديون ام كان نقابل تا مغليه ام كان نقابل تي تي يجي ما كنفيد النار فات اتونطا يعني كونتر كونتر البي تربي يعطيك الصحه سي مقرن الخضره تنمير تم قرات وكم كنا مقرن الخضره ما هذا مدبر له كذا نجي جديد لان كودي سيلز ثمانه ناس تصرف حام قرات ساك مثلا كلم كبير انا مس دي ليبرتي سيلز ثمانه ناس كلمه زوف لك مس كلم كبير سي كلم كبير وي مس الخف الاول مس الخف لك ما يعطيك الصحه مثل هذا سي كوديك ما يا تصدي قال ستان بلون بريميديتي تو تي بريبا تو تاي تي بيان بريباري الشو على تي بيان فيسولي يضل لي ان ميتينغ سوف عند لي فوتون بوت فليقا 20000 بيرسون سوف عند ان بومب سلال يا ان غرو روتون سلال خذ من لي ليكيب دو كومبانا سا مزبوط فليقا سي بريزونتي طيب العايز شيف دو البريزيدون دو كونسي كونستيتيوسيونيل يعني فينالمون دافو يا جاي زاشو خدام يلا تو بريباري سوف عند سينارو بيان فيسيل مزما ديني Oui, bien sûr, mais attention, il faut toujours être vigilant, parce que là, encore une fois, quand vous faites la lecture de la réalité de Moore, tout ça, c'est une fuite en avant. C'est-à-dire, bon, il y a une constante, c'est que le régime refuse le changement. Et il est prêt à tout pour se renouveler avec Nazépine. Donc, tout ce qui est en train de se faire au profit du cinquième mandat, ce ne sont que des exécutions, c'est-à-dire qu'ils ne font qu'exécuter un plan, mais ça ne veut pas dire que ce plan est conforme à la réalité parce qu'il y a beaucoup de données qui leur échappent.
بس جستمو سي كريم سمحي كان لا رياليتي كاين كاين ايواري باش تفهمها لا رياليتي سيكوريز الجيريا اتاشين اكني لا قل حال يعني يبدا بيصافك دي ديفيكولتي يظل يجمع عند 20000 دي لا كوبون يعني كيراز سي فري كيراز نقول لنا كاع كل حال الحراقه نقول شويه بصح اون جينيرال لي جينيرات عايشين الى الزاكسيت ممكن تقان كرا لا سيتياسيون اكتوال يعني بالك لي ديسكولاكي باش كاينين كونستيو كاتاستروفيك عايت ساجنا بزاف بالك لي جينيرات تو من نارا شوف لي يمكن لي جو با بارلي اون نون دي جينيرين جيسي دو فير دي كونستا شو تولي ce qui s'est passé hier à la coupole n'est pas représentatif de l'Algérie. Nous savons tous, Nzra, comment se présente ce genre de cérémonie. C'est des gens qui ont ramené, il y a des gens beaucoup à l'intérieur, ils ne savent même pas peut-être même ils les ont payés, ils ont dû les payer pour certains vachettes de Sen Bachad Amar Nassal. Donc ça ne reflète aucunement. C'est une demande, c'est l'aspiration, yani la majorité de la population. Maintenant, si on se réfère même aux chiffres des élections les législatives, il ne faut pas oublier qu'il y a uniquement 3 millions d'Algériens qui votent sur 24 millions. C'est énorme. Et parmi les 3 millions, plus d'un million 500 sont des bulletins blancs. Ça veut dire que c'est des gens qui ont voté, mais pour dire leur façon de rejeter. Vous ne pouvez pas tout de même considérer 1 500 000 de voix comme, sur 43 millions d'Algériens comme étant représentatifs. Donc, même le Khen Amar Moussa du 5 juillet hier, vous ne pouvez pas dire qu'il représente l'Algérie. Ce n'est pas vrai. Maintenant, l'analyse à faire, c'est pourquoi les Algériens. Sont dans une situation d'attentisme, c'est-à-dire de résignation, de fatalisme. Tout simplement, je crois, le traumatisme, la situation sécuritaire, mais elle est sur de larges pans de la population, notamment avec l'intérieur. Les gens préfèrent, quel que soit yani, celui qui est au pouvoir, mais l'essentiel, qu'il y ait la stabilité, qu'il n'y ait pas. C'est venir du tout pour vivre. Mais sinon, si vous faites l'analyse sur le plan politique, sur le plan économique, sur le plan social, c'est un véritable désastre. L'Algérie aujourd'hui est dans une déchéance morale. Elle est dans un naufrage moral. Il n'y a rien quand on arrive. Pourtant, c'est quand même que tu as dit rien, mais pourtant, il y a des points qui sont dans la Conciliation nationale, qui sont dans la Conciliation nationale, qui sont dans les grands chantiers économiques, qui sont dans les 20 ans, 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 هذا يخدم المشاكل يعني هناك صح ممكن يستعرف هناك هلكا بصح سيفر فيزيك مو هلكا شويه بصح المخي واحد يقدم لك نلاق الحال وسيغ النيه تم قرات باش دواء الخرم قران دي سانكيا موندا شد هذا الفرصه نتاعك وي بي سي نورمال كي دو جوستيفي ان بيلون اي بو با ماك انكور اون فوا سي لا مارك دي غران زوم ديتا كي ريكونيس كونت زون ايشوي malheureusement, nous n'avons pas encore cette culture. C'est la femme qui crée une responsable qui est je me suis trompé dans la chose. C'est normal que c'est la faute en avant. Mais elles, ils vont continuer à faire des choses. Seulement, la réalité, elle est là. Nous n'avons jamais connu de phénomène de haraga, même du temps des années 90 pendant le terrorisme. On ne l'a pas connu. On n'a pas connu autant de fuites de cerveaux à l'étranger. Nous avons vu la scène devant le CCF le 1er novembre. Des milliers d'étudiants qui partent à l'étranger. Quand vous voyez des médecins qui se font tabasser, quand vous voyez que les partis politiques n'ont pas les moyens d'exercer. Un peu d'une histoire, ce qui m'a dit, nous sommes dans une situation de fait accompli. Pourquoi? Mais parce qu'eux-mêmes, ils surfent sur le fait que la société
est disloquée, c'est-à-dire elle est traversée par de profondes divergences, une société qui n'est pas homogène. Ils n'ont pas laissé, ils ont empêché la classe politique d'essayer de canaliser, d'organiser cette société, la société civile, pour organiser un rapport de force. Donc, sur eux, ils se sentent comme étant seuls sur la scène, donc ils sont en train de mener le pays à leur guise. Mais ils se sentent seuls, ils se sentent ouhassin sur la scène. Ça, c'est quand même tellement que moi, je قالت مثلا دهميل وقت اللي قد حفصة كثورة سمحنا طس وما وجدنا نكوديك مثلا حسن موسيك شكرا طسك مثلا ميل طم قرات مثل راسك وكودي هذا شكرا طسك مثلا مقران الخضار ده مغنى زي يعني دبان وكذا نجي جديد دي كنوان زي فرانسي الزيار ما سعمات مختار ماس علي جودي لوك مس كان كبير نعم كنوان مثلا كم شكرا طسك مثلا كم وكدنا عندنا قمنا عن ربي والسلام عليكم